او دا بیت اللہ دا اللہ کور دے شپا و راز وریگی دہر لور رحمتونا حاجا گرزیگی سر تور سروی خانا کابین کبیش پا و رستوا پونا احرام پغاڑ کل اخکاری پمین امین دلبیک ناری وحینا زڑو نئی کتو سرا قرار شی پتور غلام چی برابر شی نظرونا د ثوابونو خزانه دا یو منځ پکې الله په یو لقب لبینا هر یو مراد دلته سر کېږي ډېر پاک خلوص کوي حاجیان عبادتونه دلت مقام ابراهيم دے پموحبت کبھی هر سوک دلت نفلونا او سعجیبا خود او مزادا دربا دذکر پہر لو یوازونا اے پاکی بخشش در رب یزال دے حجری اسود چی سو پمین کول وینا ڈیر خوش قسمت ورتا رسیگی سوک ورتا لری نا کوی استلامونا زمزم دهر مرز شفا دا سوکچی اس کرم بیمار پیرا غمینا زمزم دهر مرز شفا دا زمزم دهر مرز شفا دا پکی دهر طبیب دوا دا سوکچی اس کی رم بیمار پیرا غوینا سکلو کی بل شانتی لزد آدے پلا پل پتر نسکی سو جامونا نو سپا مروا کی چی روانشی پمنڈو گرزی دا حجیا لکا گلونا اے سپا مروا سپا مروا کی چیروانوی پمنڈو گرزی دا حجیا لکا گلونا ساجیبا شانتی رونا قادے دلتا کشت دا حجری بیادونا نوحر سوال قبلی گی بیت اللہ کی اے حر سوال قبلی گی او بیت اللہ کی چکار لراشی پی خلاس کا وسوالونا اے وزیر باچا او وزیر باچا سواتی خبر شای دلتا کرم ہر یو گناہ معاف کوینا نو وزیر باچا سواتی خبر شای دلتا کرم ہر یو گناہ معاف کوینا